السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را فرصتے رست کہ زندان ءِ تہا اللہ رب العزت ءِ بندگی و وحدانیت و اسلام ءِ دعوت و تبلیغ و مردمانا اللہ ءِ طرفا توار برجنگ ءِ وتی ڈبہ و ذمہ واری ءَ بنگیج کنت۔ و گوشتی کہ آ مردمانا کہ من انچیں قومے ءَ پیدا بوں کہ آ مشرک و کافر و آخرت ءِ نہ منوکاں۔ نوں فرمان کہ آیانی بدلا واتبعت ملة آبائی، من وتی پت و پیرکانی راہ و راہبند و ہمایانی دین و دود گچین کرتہ و ہمائی رندگیری کنگا۔ کیا منی پت و پیر؟ واتبعت ملة آبائی ابراہیم۔ بن پیرک ابراہیم، پیرک اسحاق و پت یعقوب۔ من آ شرک و کفر و آ لین و راہانا یلہ داتہ و وتی پت و پیرکانی راہ روگا کہ آیانی چونایا عقیدہ توحید و اللہ ءِ بندگی و وحدانیت۔ ما كان لنا أن نشرك بالله من شيء۔ مارا زیب نہ دنت کہ ما گوں اللہ ءَ کسے ءَ را شریک و شریدار بلیکیں۔ و اے خبر کہ ما اللہ ءَ یکے و ایوکیں ذاتے زانیں و گوں آئی کس ءَ ہور و شریدار نہ کنیں، ذلك من فضل الله علينا، اے اللہ ءِ یک خاصیں فضل و مہربانی کہ مئے سرا انت۔ و ہمے پیما اے عقیدہ ءِ جند اللہ ءِ فضل انت۔ وعلى الناس، ہر مردمے ءِ سرا ہم اللہ ءِ فضل و مہربانی، بلے مسئلہ ایش انت کہ ولكن أكثر الناس لا يشكرون۔ اے چیز ءِ بابت ءَ گیشتری مردم اللہ ءِ شکر گزار نہ کہ آیانی تمام کار گوں یکیں ذات ءَ بستہ کہ آ الصمد و الرحمن الرحیم۔ الصمد ءِ معنی اے حالت ءِ ذاتے کہ ہچ بر، ہچ چیز ءِ بابت ءَ ہچ کسی محتاج نہ بیت۔ یک و ہچ پیمیں مخلوق کائنات و جہان ءِ تہا نیست کہ بغیر اللہ آئی کارے شر بہ بیت، بے اللہ ءِ مدد و ہمراہی۔ بلے ہمے ذات الرحمن الرحیم۔ تو فرمانے کو کہ من وتی پت و پیرکانی دین ءِ سرا آں، بلے گیشتریں مردم اے چیز ءَ نہ زاناں کہ اللہ ءَ وتی مہربانی بندیانی سرا چہ پیم کرتگ۔ نوں حضرت یوسف علیہ السلام ءَ اے وتی سنگتاں پہ عقل و فکر توجہ دئیگ ءِ فرصتے پیدا۔ چہ خبرے کہ شر آیانی دل و دماغ ءَ بریت۔ یا صاحبی السجن، او منی زندان ءِ دوئیں بیل و براہندگاں، أأرباب متفرقون خير أم الله الواحد القهار۔ ارباب، یعنی بازیں ہنچیں چیزے کہ شما آیان وتی رب ءِ درجہ ءَ دئے۔ چہ اے بازیں رب و چہ ہمے وساچین و وتی پیما جوڑ کرتگیناں، بازیں شمئے ہمے ارباب یعنی بازیں رب احترام یا آ یکیں اللہ ذات۔ کہ اے کہ شما اش نام گرے، یکے نہ، دو نہ، 10 نہ، مثلاً ہمیں ہندوانی معبود، ہما چیز کہ ہندو مذہب مردم آیانی عبادت کنن، آیانی حساب کروڑانی تہا، لکھ و میلیونانی تہا نہ، کروڑانی حسابا آیانی ہما چیز پہ حسابا کاینت کہ اے آیانا عبادت کننت، آیانی دیما چو نعوذ باللہ کہ خدای دیما روگ لوٹی، انچو وترا دیم پچیر دور دیا۔ اللہ ذات یکی۔ گڑا اے بہترا ہمیں بے وس کہ چہ وتا زور و توان و قوتی ہم نیستش۔ وتی زندے، وتی زندگی جہان ءِ ہچ کاری ءِ تہا ہچ پیمیں وس و توانی مالک ہم نہ۔ گڑا اے بہترا یا یکیں اللہ کہ الواحد، کہ ابد چہ ابد یک، ایوک، یکیں اللہ۔ و آ یکیں اللہ قہار، زورمندانی پروشوک۔ دنیا ءِ تہا ہچ پیمیں زورمندی نہ بوتگ کہ اللہ ءِ دیما نہ پروشتگ۔ و انگت ہم انچوشیں کہ انسانی تاریخ، انسانی نسل ہرچی کہ بیاینت، ہر پیمیں ڈہل و دابے و نازے بکننت کہ ما و ما بغیر دگہ ہچ کنیں، آ تمامینانی زمین ءِ تہا دور دیوک و چو کوہنیں مچے کہ 100 سال انت کہ یک پیم ردان انت و رو، وقتی کہ چہ بنا ای کنٹا گڈے یا گواتی دور دن چوڑے پیمے کپیت و ژیمبگ و ژلمبگی۔ تمام تا انجام و عاقبت ہمیں۔ ام اللہ الواحد القہار۔ ما شما گندیں کہ دیمتر آیتانی تہا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اللہ بندگی حوالے، توحید عقیدہ و ایمانیات حوالے، اے وتی ہم نشین و ہم دیوانانا گیشتر سر و سوج کنت و آیانی دیما اللہ بندگی و وحدانیت گیشتر علم و دلیل و حجت ظاہر کنت، تاکہ اے مردم ہم باندا روچ اللہ نیک و صالحیں بندیانی پیما اللہ وحدانیت بیرکا چست کنت۔ مرچی دیوان ہمدا سر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔